چی حال ہے ڈاکٹر؟ خیر، تکڑا ہے؟ خیر، الحمدللہ، تکڑا ہے میرے۔ جی بچہ، چے تکلیف ہے ترا؟ ڈاکٹر، منا تکلیف ہے، ما جزنا جزنا وقت جکوں۔ جزنا جزنا جک ہے بھائی۔ ہاں۔ انگو وہ تاڑ ہے یا ان کا سیدھے کا دیما دینا ہے؟ سیدھے کا دیما دینا وقت جکوں ما۔ اے چی ہے؟ اے ٹیکنالوجی۔ ہیں؟ ٹیکنالوجی۔ اے جو ہے ٹیکنالوجی۔ بابا، اسی طرح کرنے کا۔ اے ابا تئی جان اندرا ریخی مزے دو بائے۔ چے؟ ریخ تئی اندرا۔ اے رگانی نیاما۔ اے چون ہے ڈاکٹر کارواری کنے؟ چون ہے ریخاں؟ ککری ہم۔ ککری ہم؟ یا۔ اے میں جان نیما ککری چون شتگاں؟ اے بچپنا سا وارتے ہو نا۔ ہاں، ہیں؟ اے سنی علاج ہے، درمانی لکھ دے، ما تھے گراس کن۔ ما سنی ترا دوائی اے لکھاں دیاں، تقریباً 26 کیپسولاں۔ ہاں۔ آں چہ وپسگا پدا بور۔ ہاں۔ اور نند ایک سہی نا۔ ہاں۔ وپسے، ہاں۔ وپسے یا گولی سارے وپسگا چہ پدا بور۔ ہاں۔ وپسے پھال بنا تے گھر کا بن سگھر بنا بیتے۔ ایر کہ منا چون واب کئے؟ بابا نی بیماری مج گڑا با علاج اگر تھی ہن جا۔ گڑا بانگا منا گلا نو جائے دم ٹھیک نہیں۔ اے تھئی اندرا تھی پریز ہے، تھی چیئے پریز اکنو؟ بابا اندرا دیکھا سیمنٹ ریخ تھئی پھپڑ کا سنا بدے یا پر سیمنٹ ہک چار ہے تا، یعنی کہ سیمنٹ بیسگیں تھئی پھپڑ۔ ہاں۔ گٹے تے بدگا یعنی کہ ریخاں گپتے۔ ہاں۔ اے پھیگ نے بدگا سیمنٹ ٹوٹل۔ ما اے میں لاگ رو چو منا برما وے واسطہ ما مٹھے گا بلا بھی ہوں جزگوں۔ بابا تو یہ بارے لڑ تو پھر گئے دیا۔ اللہ۔ ہاں، سیمنٹ۔ سیمنٹ کور تھو ترے کڑانو۔ یہ زیادہ تر تے یہ پھپڑوں۔ ہاں۔ یہ مشین ورگا حالا دے گئے کہ گوشوں بنا۔ ہاں۔ اے چے، اے لافا کھرگا۔ ہاں۔ اکثر سیمنٹ۔ بدے گئے۔ کازوے جڑتے ہوں۔ ہاں۔ یا۔ اچھا ڈاکٹر، منا پرہیز چے کنی، چے آوراں، چے پرہیز تمنا ڈسے؟ اے اگر د ورے صحیح۔ ہاں۔ خالی وسلوں۔ وسلوں؟ ہاں، بیگا د وسلا بور، بانگا د وسلا بور۔ نان 24 روچا ممنوع۔ ہاں، تھی چے آوراں کوئی جوس؟ یعنی ورگی تھا، کوئی جوس سے نے ورگی نے، آپ سے ورگی۔ گڑا، گڑا 24 روچا پدا یا تو سٹ بے یا گڑا انا للہ و انا الیہ راجعون۔